بسم الله الرحمن الرحيم. اولا كنشكركم على الحضور ديالكم، نتمنى ان شاء الله دوز الكونفيرونس في النيفو بروفيسيونيل. بالنسبه للماتش كنظن بان شفتوا الماتش ما كانتش فيه شي حاجه ديال كيلك شوز هذا كان تري تاكتيك. حنا في كون جو ليكستيريور كان لوبجيكتيف ديالي انا جي جوي بور با بيردر، لان جو سي كو مالغري ان سي فري لي دو بروميي كونكورون على لا مونتي هما الماس والشباب محمديه، مالغري انا الكلاسمون ديالهم 3 و 4 مي تيبقاو دائما هما لي كلوب لي كي سون فافوري بالنسبه لا مونتي. كنظن بان سي بوين فافور بالنسبه للفريق بجوج. il n'y avait pas beaucoup d'occasions, même que je crois zéro occasion بالنسبه à part les coups de pied arrêtés. كنظن بالماتش كان تري تاكتيك. اذا ف جو سالي لي جوور ديالنا على لا ديسيبلين تاكتيك ديالهم ديفونسيف اليوم كيفاش كانوا واقفين. لا ترانزيسيون كانت عندنا ان بو، كان عندنا دي كومبليكاسيون لان كانت عندنا ان بو بريسيبيتاسيون، مي كنظن بان بور موا باسكو ملي كدير ان بوان مع شباب محمديه يفو فوار في لي ماتش روتور انه غيكون باغ اكزومبل ا 3 جورني ديال لا 30 جورني، دونك يقدر هاد بوان يكون بينيفيك لينا. اذا فهنيئا للفريقين. نتمنى ملي كتشوف هاد الوجوه، كتشوف لورغانيزاسيون، كتشوف التيران، كنظن بان الا جبتي شي واحد جبتيه ما عارفش شنو كاين في البطوله بان يقول بان هاد لورغانيزاسيون لو تيران سي ماتش ديال البطوله برو. نتمنى هاد الفريق هادو ان شاء الله، لان المكانه الحقيقيه ديالهم راه هي القسم الثاني الاول. سي فري ما كان اوفونسيفمون ما كناش تري افيكاس، مي حتى المحمديين اوفونسيفمون راه كي كان اليوم بحال كنا لاعبين لا كونسيرفاسيون، جو كونسيرفاسيون تيشدوها تضيع لنا بلا ناخذوها كتضيع لنا كي كنمشيو لها في لا بروفوندور، لان الماس دايرين اللاعبين ديالهم خايفين المحمديين والمحمديه خايفه من الماس. Donc c'était pour ça, donc un point que c'était logique. Je pense que l'entraîneur du match, je pense qu'il a fait un bon résumé. Je pense que ça a été un match très tactique où chaque équipe, en tout cas le match, ils étaient venus avec un milieu renforcé, ils ont un peu changé leur habitude et c'était pas évident. Je trouve que nous on a fait un très très bon match dans les 70 premiers matchs. Je pense que l'équipe a vraiment été très bonne, on n'a pas concédé des occasions, on a été très fort sur le plan défensif, on a bien sorti le ballon. Après on a manqué de qualité dans les 25 derniers mètres. Et la qualité dans les 25 derniers mètres, c'est ce qui fait la différence entre une situation et un but. Donc je crois qu'aujourd'hui, on peut se féliciter quand même d'un remarquable état d'esprit des joueurs qui se sont donnés, qui ont fait des efforts ensemble, qui ont joué en équipe. Ça c'est hyper important pour moi et je trouve que depuis 2 matchs, on a trouvé un vrai état d'esprit, vraiment important. C'est un peu dommage qu'on ne soit pas récompensé par la victoire, mais je vous dis, il faut être objectif et honnête. Je pense que sur le plan, dans les 25 derniers mètres, on a manqué de trop de qualité au niveau de la dernière passe, au niveau du dernier geste, pour pouvoir marquer ce petit but qui, je pense, aurait récompensé une grande domination, mais une domination un peu stérile. بالنسبة لنا تعادل خارج الميدان إيجابي. كنتمنى ان شاء الله المقابلات اللي بقاو دابا في لالين نحققوا فيهم الانتصار، اللي يخولينا نبقاو في المراتب المتقدمه اللي كتخلينا باش نصعدوا للبروميي سيري. وبالنسبه للمقابله راه كيف ما شاف الجميع المقابله ما كانتش سهله، كان شويه ديال الضغوطات، حاولنا نجيروا المقابله باش على الاقل نقطه، وبالنسبه لي انا نقطه ايجابيه ان شاء الله نعوضوا هذه النقطه هذه في المقابلات الجايه ان شاء الله. بالنسبه للمغرب الفاسي جماهير كيف ما تعرف الجميع جماهير كبيره كتبغي ديما انتصار، وحنايا خدامين على هذا الشيء باش نسعدوا الجماهير ديالنا. كنتمنى ان شاء الله ربي يوفقنا في المقابلات الجايين باش نفرحوا هذه الجماهير هذه.